በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ኣብዘዝ ዘለኹሞ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም በንቃድዎን ብጥባኣትን ግዚኹምን All participants are muted and they can unmute themselves. ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ስራሕኩምን ግዚኹምን ኣወሃሂድኩም ትከታተልዎ ዘለኹም ልዑለ ባህሪ ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ክሳብ ዝሰዓዝ ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ቅዱስ ፈቃዱ ስለ ዝኾነልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህሪ ምስጋና ይብፅሓዮ። ንዓኻትኩም እውን ነቶም ግዚኹምን ስራሕኩምን ኣወሃሂድኩም ነቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ብጥባኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም እቲ ብሕቡእ ዝርኢ እግዚኣብሔር ኣምላኽና እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ይኽፈልኩም ትብል። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባን ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለዉ ራህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለዉ ምውፃእ ሓራ ይፍጠረሎም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ደበሳ ቅዱሳን ይደብስኩም ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ንኩላህና ከዓ ዘስተውዕሎ ኣእምሮ ሂቡ መወዳእታና ይፀብቐልና። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይን ሓጥእ ውልድኩም ሓጥእ ሓዊኹም ነዚ ጉባኤ ዝኸውን ቃሉ ኣብ ኣንደበተይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ሕሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይኹነልና። ኣብ ዝሓለፈ ግዜና ፍርደታት እግዚአብሔር ሓቂ እዩ ብዘለውን ጻድቕ እዩ ኣብ ዝብል ኣርእስትና ስለምንታይ እዩ ምስ ምንታይ ኣነጻጺሩ እግዚአብሔር ፍርዲ እግዚአብሔር ሓቂ እዩ ዝብል ምስቲ ናይ ሰብ ውሳኔ ናይ ሰብ ፍርዲ ኣነጻጺሩ ናይ እግዚአብሔር ግን ፍጹም ምዃኑ እዩ ዝገልጸልና። ስለዚ ናይ ሰብ ውሳኔ ሓቂ ንኸይከውን ሰብ ሓቂ ንኸይፈርድ ሓቂ ንኸይምስክር ኣብ ሓቂ ደው ንኸይብል ካብ ዘጸግምዎ ነገራት ኢልና ኣብ ዝሓለፈ ግዜና ቀዳማይ ወዲ ሰብ ስጋዊ እምበር ውሽጣዊ ክርኢ ስለ ዘይክእል ደገ ጥራይ ስለ ዝርኢ ካልኣይ ሰይጣንን ሰይጣን ዝጥቀመሎም ሰባትን ነቲ ሓሶት ሓቂ ንምምሳል ብዙሕ ውዲት ስለ ዝጥቀሙ የዳናግርዎ የታልልዎ ማለት እዩ። ሳልሳይ እኹል ፍልጠት ዘይምህላው ሰብ ዓቕሙ ድሩት ዝፈልጦ ነገር ኣዝዩ ውሑድ ስለ ዝኾነ ራብዓይ ነቲ ዝፈለጥካዮ ፍልጠት ኣብ ግብሪ ዘይመዓል ሓሙሻይ ከዓ ፍርሒ ዝብሪ ኢና ነርና ማለት እዩ። ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ኣብቲ ካልኣይ ክፋል ከዓ ንሕና ደቂ ሰባት ሓቂ ከይንገብር ኣብ ሓቂ ደው ከይንብል ሓቂ ከይንውስን ካብ ዘጸጉሙና ነገራት ፍቅሪ ገንዘብ፣ ፍቅሪ ሽመት፣ ቅንኢ፣ ሻራ ወይ ናይ ክፍኣት ጉርሒ እዚኣቶም ኣብ ሓቂ ደው ከይንብል ሓቂ ከይንምስክር ሓቂ ከይንፈርድ ካብቶም ዘጸጉሙናን ዝኸብዱናን ንምልላዮም ከዓ ኣዝዩ ኣገዳሲ ጥንቃቐ ዘድልዮም ምዃኖም ኢና ርኢና። ስለዚ ሎሚ ከም ፈቃድ እግዚአብሔር ኣብቶም ካልኣይ ክፋል ፍቅሪ ገንዘብ ኣብ ዝብል ካብቲ ናይ ትርእስቲ ሻድሻይ ማለት እዩ ካብዚ ናይ ሎሚ ዓንቲ ካልኣይ ክፋል ግን ቀዳማይ ነጥቢ ፍቅሪ ገንዘብ ኢሉ ቁፅሪ 28 ምዕራፍ 28 11 ንሳተን ምስ ከዳ እንሆ ሓያሎ ካብ ሓለውቲ ናብታ ከተማ ወፂኦም እቲ ዝኾነ ኩሉ ንሊቃውንቲ ካህናት ነገርዎም። እዞም ሰባት እዚኣቶም መቃብር ጎይታ ክሕልው ዝተመደቡ ሰባት እዮም። ካብቲ ንሕና ንሓስቦን ንደልዮን የዕዚዙ ጸጋ ክገብር ዝከኣሎ ንሳቶም ንረብሓ ደልዮም እቶም ናብኡ ዘቐምጥዎም ዘለዉ ኣብኡ ዝምድብዎም ዘለዉ ከዓ ንዓመፅ እኳ እንተመደብዎ ናይ እግዚአብሔር ሰናይ ፈቃድ ኮይኑ ግን ብዛዕባ ትንሳኤ ጎይታ ቀዳሞት ክሰምዑን ክርእዩን ዝኽኣሉ ልክዕ እቲ ዝኾነ ንክሳተፉ እግዚአብሔር ዓብይ ኣፍ ደገ ከፊትሎም መጀመርያ ከዓ ናብቶም ዝለኣኽዎም ከይዶም ልክዕ እቲ ዝረኣይዎን ዝሰምዕዎን እዮም መስኪሮም እዩ።
أتزخنا كله نلقاون تخانات نجر وميل كله تزخنا زبليل إذا صواعد زي نبعلهم أمينهم نتهم لكان كهنات نخا أمنون عبي أفدق عبي صواعد أملاخي نيل انتقنا تزقات أمم جن كلاي جزية نتزرعون سمعون نتزخنا كله كده جموي كالون زي ما تجمع يوم مخنيات كا أبو زري عسرت حمشة أتوركي تقبلهم كم تاز مهارون جبرو إذا زربازا أبهايود كسعلومي ورلو تنسيو خيتبلو ززبالكم خيت دقموه نحنا جنزب كنبكم هنا قال شجر كابتم حلفت تمسكم سلطانا بيدنا يسقم يلن نحنا خلنا شجر زبس حاكم يلن إنكم مز جنزب زي دك مزامر تسرقوا متراي العلم وسيدوا متراي بلو تنسيو خيتبلو إذا عناز نجركمنا نخالو سبات كيف نجري እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ጻዋዒት አምላኽ ይዓቢ ነይሩ በረኸት አምላኽ ይዓቢ ነይሩ ካብቲ ነባሪ ነቲ ግዝያዊ ካብቲ ቅድስና ርክሰት ስለ ዝመረፁ ብዘይ ምስትውዓሎም ነዚ ዘይጠቅም ገንዘብ ክብሉ ነቲ እግዚአብሔር ቅዱስ ፍቃዱ ኮይኑ ኣብ ትንሳኤኡን ኣብ ስቕለቱን ኣብ መቃብሩን ዝተገብረ ተኣምራት ሪኦም መስኪሮም ከድሕኑ መስኪሮም ከመስክሩ ዝግብኦም እቲ ታሪክ ከምኡ ኮይኑ ክሳብ ሕጂ ኣብ ቤት ኣይሁድ እቲ ቦታትና ዝቐተልዎ ዓማፂ ኣይተንስአን ተሰሪቑ እዩ ደቀ መዛሙርቱ እዮም ወሲዶሞም ብኣካል ንሪኦ ዘለና ኣብቲ ምኩራብ ናይ ኣይሁድ ምኩራብ ዝበሃል ናይ ኣይሁድ ክሳብ ሕጂ ክርስቶስ ብድሕሪ ሕጂ ይኹለድ ኢሎም ዝፅበይዎ ክሳብ ክንደዚ እሽነት ኣሎ እዩ ስለዚ ከዓ ጎይታ እሱ ስለ ዝኾነ እዩ ንገንዘብን ንኣምላኽን ክትግዝኡ ኣይኮነልኩምን እዩ ገንዘብ ክሳብ ክንደይ ሓያል ኣብ ጉዕዞ እምነትና ኣብ ጉዕዞ ውሳኔና ኣብ ጉዕዞ ፍርድታትና ክሳብ ክንደይ ወሳኒ ምዃኑ ጎይታ ንገንዘብን ንጎይታ ከተገልግሉ ኣይትኽእልን ኢኹም ኢሉ ምርጫና ክነነፅር ነገረና ካብዚ ተበጊሱ ከዓ እምበኣሪ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ጢሞቴዎስ ኣብ ዝፀሓፎ መልእኽቱ ምዕራፍ 6 ቁፅሪ 10 እቲ ፍቕሪ ገንዘብሲ ስር ኩሉ ክፋኣት እሞ ገሊኦም ንዕኡ እናተመጣጠሩ ካብ እምነት ዘንበሉ ናብ ርእሶም እውን ብዙሕ ስቃይ ኣምፁ እዩ ፍቕሪ ገንዘብሲ ስር ኩሉ ክፋኣት እዩ ስለዚ እግዚኣብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና እቲ ሓደ ከምዞም ኣብ መቃብር ጎይታ ዝተዓስቡ ዕሱባት ነቲ ዝረኣይዎን ዝሰምዕዎን ለዊጦም ነቲ ኣምላኽ ዝበሎም ለዊጦም ነቲ ክውንነት ለዊጦም ዘይኮነ ዘይረኣይዎ ዘይሰምዕዎ ንገንዘብ ክብሉ ክንዲ ኣብ ትንሳኤ ጎይታ ዝኣክል ከምዚ ዓይነት ነውሪ ክገብሩ ዝኽኣሉ ዘደናገሮም እቲ ፍቕሪ ገንዘብ እዩ እቲ ካልኣይ ንሪኦ ፍቕሪ ሽመት እዩ ኣብ ዘህልቁ 16 ቁፅሪ 1 ቆራሕ ወዲ ይፀሃርን ወዲ ቀሃታ ወዲ ሌዊ ዳታንን ኣቢራምን ደቂ ኤልያብ ከዓ ወዲ ቀልየት ደቂ ሮቤል ሓያሉ ሰባት ካብ ደቂ እስራኤል 250 ሽማምንቲ እቲ ኣኼባ ብማሕበር ተፀውዑ ስሙያት ሰባት ሒዞም ንሙሴ ተላዓልዎ እዩ ዘድልዮም ዘሎ ስለምንታይ እዩ ሙሴን ኣሮንን ናብ ልዕልና ስልጣን ዝህልዎም እቲ ኣብ ሙሴን ኣብ ኣሮንን ዘሎ ስልጣን ኣባና ክኸውን ኣለዎ ምክንያቱ እዚ መሪሕነት እዚ ካብ ኣምላኽ ዝተባህልዎ እምበር ካብኦም ኣይነበረን ሙሴ ክፅዋዕ ከለውን ኣነ መልሓሰይ ኮርታዕ ልሳነይ ኮልታፍ ክዛረብ ዝኽእል ሰብ ኣይኮንኩን ቅድሚ ሕጂ እውን ተዛረቢ ነበርኩን መልእኽትኻ ብካልእ ለኣኮ ክሳብ ምባል ዝበፅሕ ትሕት ዝበለ እዩ ኣብ ቁፅሪ 3 ዘህልቁ 16 ኢና ዘለና ቁፅሪ 3 ንሙሴን ንኣሮሩን ክፃረሩ ተኣኪቦም ድማ ብዘለዎ ኣኼባ ኩሎም ቅዱሳን እዮም እግዚኣብሔር ድማ ማእኸሎም እዩ እሞ እምብዛ ብዝሕክሞ ስለምንታይ ኣብ ልዕሊ ማሕበር እግዚኣብሔር ትዕበይ ኣለኹም በልዎም ስለዚ ከምቲ ንኣሮን ሓውካ ዝሸምካዮ ንዓና ከዓ ካህናት ሽመና እዩ ስለዚ ሙሴ ኣሮን ካብ እግዚኣብሔር ተቐቢሉ እዩ ነዚ መዓርግ እዚ ሂብዎ ኣነ ይኮንኩን ሸይመዮ ንስኻትኩም ከዓ ናብ እግዚኣብሔር ኣመልክቱ እሞ እግዚኣብሔር ተፈቒድዎ ካህናት ክትኮኑ ትኽእሉ ኢኹም እቲ ፍቓድን መደብን ግን ናይ ኣምላኽ እምበር ናይ ሰብ ኣይኮነን ስለዚ ኣንሳ ኣሃይልከ ኢሎም እዞም ክንሰምዖም ፀናሕና 250 ዝኾኑ እግዚኣብሔር ዘይፀውዖ ብምክሪ ናይ ዳታንን ቆሬን ኣቤራምን ውዲት ተዳፋፊኦም ልብሰተ ክህኖ ሒዞም ፅንሓ ሒዞም እዮም ናብቲ ቤተ መቅደስ ተደፊኦም ኣትዮም
زخنا أتي وديت كاب أتوم أين برن أنسستن أي تقولي قراحن داتانن أبيرنني سلازق هايت فرد توساني تفعلاليل زوم سبات زي أتوم أنسستن أي تقولي مسدقهم مسنستهم مسجزاوتهم مريت أفاق في تاخت وحطهم كلهم زوم كلتا 250 سبات جن سبات بزتنسسوا وتدافع فيهم نات بيت مقدس لزعتو لبستك هنوم لبس خدانهم لبسون كي تتنكفى سبنتهم نابحمو خشت تقيبي سلازي እግዚአብሔር ታይልዎ بخداونتهم تقليل كخبت بيت مقدس بوحفهم نتي نوايا قدسات جن باريخ كان بيت እግዚአብሔር مجلجل جبر سلازي موسى نزع مزاز مسرعيه لبو ጨካና ይነበረን ንዑ ናብዝ ጉባኤ ንዕሞ ኣነ እንተ ተጋጌ ኣነ ይእረም ንስኹም ተተጋጊኹም ንስኹም ትእረሙ ናብዚ ኣኼባ ናብዚ ህዝቢ ንዑ ምስ በሎም ኣይንመፅን ኢና ንስኻ ካብ ግብፂ ከተውፃና ከለኻ ዘይኮነ ተስፋ ኣታሊልካ ገዛኢ በዓል ስልጣን ምእንቲ ክትከውን ምድሪ ተስፋ ከእተወኩም ኢልካ ኣታሊልካ ካብ ግብፂ ውፂኻና ክሳብ ሕጂ እተኻና ንሕጂ ከዓ ክትቀትለና ስለ ዝኾንካ ሕጂ ኣይንመፅን ኢና سلازي موسى نزم السمع انت ايلو ازوم سبات زياتهم كما ماوتا كل سب كل خمس موتو انت داميتهم እግዚአብሔር አይላአኸንን እግዚአብሔር በአይ አይተዛረበን ዘረቡ ውድ ከብል ኮሎ መሬት አብከልተ ተጨደት አፋኸፈተት ንኹሎም ነቶም ሰባት ነጥንስሱ ከዓ ምስ ደቆም ምሰነስቶም ምስ ገዛውቶም መሬት አፋ ከፊታ ወሓጠቶም መምሃሪም እንተ ክኸውን ኣብ ጸሎት ዘዘውትር ኩሉ ግዜ ቅድስት ቤተ ክርስቲያን አይሁድ ከሂዱ ሲኦል ወረዱ ሕያዋኒሆም ሲኦል ወረዱ ንህነሳ አመነ ወእላ አመነ በኃይለ መስቀሉ ድህነቶም ብኽፍኣት ዝተላዕሉ ብህይወቶም ኮለው ናብ ሲኦል ወረዱ ተቃል ኮም ይዝብል ተቃል ብህይወቶም ኮለው ናብ ሲኦል ስጋን ነፍስን ከይተፈላለያ ናብ ሲኦል ወረዱ እዚ ከዓ ንዓና መለበሚ ንኽኾነና ዝተዋህበ እዩ ዓለም ኣብዚ ሕጂ ብመንፈሳዊ ይኹን ብስጋዊ ይኹን ዓለም ኣብዚ ሕጂ ትናወፅ ዘላ ብህርፋን ስልጣን እዩ እግዚአብሔር ካብዚ ከምዚ ይሓልወና ስለዚ ከምኡ ከይከውን ምእንቲ ኣባኻትኩም ከምኡ ኣይኹን እቲ ሓለቓ ክኸውን ዝደሊ ግልያ ይኹን እቲ ቅድም ክኸውን ዝደሊ ድሕሪት ይኹን እቲ መምህር ክኸውን ዝደሊ ተምሃራ ይኹን እቲ ልዕል ክብል ዝደሊ ትሕት ይበል እሞ ኣነ ከዓ ልዕል ከብሎ ኢሉ بهدأتن بعقلن كل مس እግዚአብሔር كم زبصحي تسفى يبنا اتي دحيرو نريو سالساي قنئي ابز فطرت 37 10 حدا احواتو اقنؤلو ابو غنا نز نغرزي ابلبو عقيرو نبر ني يوسف نخقاتلو ني يوسف نخشطو يوسف كمزز مسألة قال تزاريبهم كمزز مسألة حماق غيرهم زبل أي تصحفن كم تقال እግዚአብሔር ይልወዘሎ ግን ኣሕዋቱ ይቀንኡሉ ነይሮም እቲ ካብ ኣምላኽ ተገሊፅሉ ዝነግሮም ዝነበረ ቃል እዚ ካበይ ረኺብካዮ ከመይ ጌርካ እስኻ ብዕድመ ንእሽተ ኢኻ ከመይ ጌርካ ኢኻ ፈሊጥካዮ ኢሎም ትሕት ኢሎም ነቲ ምስጢር ክረኽብዎን ክፈልጥዎን ዝግብኦም ንሳቶም ግን ከምኡ ክገብሩ ኣይከኣሉን ማለት ስለዚ እንታይም ገይሮም ናብ ምሻጡ ናብ መቕታሉ እዮም ተጓጊዮም እግዚአብሔር ካብዚ ከምዚ ዝመሰለ ዓመፅ የድሕነና ኢሉ እዚ ዮሴፍ ኣብ ኣሕዋቱ ዝገብርዎ ኣብ ግብረ ሐዋርያት 13:45 ኣይሁድ ነቲ እኩብ ህዝቢ ምስ ረኣዩ ቅንኣት መልኦም እናተኻራኻሩ እናተፃረፉን ከዓ በቲ ጳውሎስ ዝበሎ ቃል ተኻትዑ ህዝቢ ተኣኪቡ ምስ ረኣዮም እዚኣቶም ክንደዚ ዝኣክል ሰብ ዝስዕቦም ክንደዚ ዝኣክል ሰብ ዝኽተሎም ዘሎ ፅኒሉ ዝሰምዖም ዘሎስ እዚ ተኣኪቡ ዘሎ ህዝቢ ክብተና ኣለዎ እዚ ንፁር ዕላማ ዘለውን ኣይኮነን እቲ መቕኒኦም እውን ኣይተገልፀን እቲ ፀሓፊ ኢልዎ ከም ዘሎ ግን ነቶም እኩብ ህዝቢ ምስ ረኣዩ እንታይ ይበሃል ኣሎ እንታይ ይመሃሩ ኣለዉ ዝመሃርዎ ዘሎ ሓቂ ድዩ መን እዩ ዝመርሖም ዘሎ መን እዩ ዝምህሮም ዘሎ هدي إلهم صقع إلهم سمعهم እንደዝኾኑ እግዚአብሔር ተኣፍ ደገ ድሕነት ተጠቀምት መገበሮም ነይሩ ነቲ ህዝቢ ተኣኪቡ ምስራይ ወጥራይ እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ስለዚ
نصبق مقنع صبق يلولو قال أملاخ نصبق مقنع صبق زي قدوس كن إجنالو كابز خمس سورنا سب صبق كركب سب صبق كزارب سب عبيت كمز كابتو هابن دحر كوينلو نحنا سب صبق كركب كنحقوس مبر سب صبق سلازي رخبت راي نعاي بلي سدني نعاي حالفني أنا زي بسحكو بسيحو أنا زي رخبكو رخيبو إلنا كم المسألة زي كردوس كن إيه كي نقنن أتي سالساي حق أنيا وساني نخي نوسن زقبرنا إحواتو كابز تبقيشون كاب كنز تبقيشون ناب قدقار كدربي وهلو كاب قدقار راوسيهم ني ميديا ماويان نقادو شتو وهلو السوترايز كي أكل أيرا أنا نايسا معنا نقوى خيبلو عندنا أبو أم كي ترتر مئنتي أبو أم كي ترتر مئنتي بقيع طبات عيد حريدهم نتخدانو دمس أيقهم حنساب كقبس مالتي ودخا أراويت حسم بلعوي سلازي كدان ودو النار آية ودو آية ملسن كندزيز أكل دم تسايقهم سرا آية انت آيلو برقص ودي حسم أراويت بلعوي نولا ديخا بخمزز مسألة وهي بخمزز مسألة حزن كحلف كابزز خفق مرقم كابزز خفق أبسا يلن أرستناقن انت أيو والثانية سبات حق زي يكون اللو مخنيان ببزوح مقدي سلازي أيكوب شيطامو خالق بقيع حريدهم كدان ودو كمزي لخيمو يلو خحسب كمزي حساب كمسألو أيكئلن كمسؤون أيكئلن عقم سوون زبسو حيكون مراقاقص امسي يمللو مسر آية خاريو كراقاقص طرائي زلو مخنياتو عقم سب نسو طراحي كبر مسقانا يخون يسيف قن أب حوات موت زخونلو أبلب حوات انبر أبلب إكزابيهرنا مدر قبسنسي ناب كبز بل إكزابيهر زلعلو نحواتو أبو زياد أبابا بمحرات تقبله عابي نا إكزابيهر سبيب سلقالاتو إكزابيهر استمسقنا يخون أتي نايمور داتا نريو شارع إيو إزي أبسازي ببزح مقدي يتصحيف زلو زابيهر زستوعلو أمراي هابرنا حماق مخانو نافلتك حاسوت مخانو نافلتك طفقات مخانو نافلتك بعال كستو دعا وغننا نديم بعال كستو دعا مسانا نديم بعال كستو دعا دقفتنا نديم بقى كابز زحلف نقر يكون سلازي اتشارع زبهال السب زقبرو زلو زخونا يكون يكبر ناتكا وغن انتخوينو ناتا يتبلو قربا يتبلو تخوينو دمس خما يتبلو تداخوينو زقبرة تيقبرة صبوخون حماق بقى هتقبلو يزلكاي سلازي خاي قويتا اب زساعات اسران سلسن كاب حد خساب سلسة زلو ورا حاسوت ايتلعل مسكر حاسوت كتكوني الكاخا مس عماسي ايدكا ايتلعل كفونا مقبار ددحرتهم بزحات ايتسعب بقال نجر كددحرتهم بزحات زنبيل كفردن مقنان ايتزارب بفردس نتدخا دما ايتدنقصل ورا حاسوت ايتلعل مسكر حاسوت كتكون إلكا مس عماسي ايتلعل كفونا مقبار ددحرتهم بزحات ايتسعب بقال نكوركا ددحرتهم بزحات زنبيلكا فقر فردن مقنان ايتزارب بفردس ندخا دما ايتدنقصل ازي سلازخونه ايو قدوس اثناتيوس اب قداسيه يحفرو لبعل ان بين بئلو وإيا مكان يلوتو لنداي اما يكون مسمر يلوتو نهابتام بهابتو اي حفروني نحيال بحيلو اي حفروني نتبابنيا بتبابو اي فرحوني ندخاون دخات رايس لزخونه اي دنقصلوني دخناتو تقبلو كم تجزابير زبولو زي قبر تخينو دخات راي بمخانو منقست املاخ كورس ابكر مجزابير موغس كركب ايكلن مخنياتو جزابير تاي حقنيا فراديو محارن رحرحنيو نعم ماسغن كم نصح ايرئن سلقالاتو جزابير استمسغنا يهون ابونجيل لوقاس معراف سران سلستن وزري 11 10 خلتن
ሄሮድስ ድማ ምስ ገላው ኮይኑ ኣቃለሎን ኣላገለጸሉን ብርቕርቕ ዝብል ክዳን ከዲኑ ከዓ ናብ ጲላጦስ መሊሱ ሰደዶ ቀደም ጲላጦስን ሄሮድስን ጽልእ ነይሮምሲ በታ መዓልቲ እቲኣ ተፋቐሩ እዩ በቲ ኣብ ክርስቶስ ዘለዎም ጽሊ ዘሕብሮም ዘሎ ዝኾነ ርክብ ከም ዘይብሎም ዝኾነ ፍቕሪ ከም ዘይብሎም እዩ ኣበዮም ዝሓብሩ ዘለው ክርስቶስ ክቐተል ኣለዎ ክርስቶስ ክጠፋእ ኣለዎ ኣብ ዝብል ግን ሓደ ሓሳብ ነይርዎም እዚ ሻራ እዚ ከዓ ናብዚ ስምምዕ ዝእትዎም ዘሎ እዩ ብድሕሪ ስቕለት ጎይታ እውን ሄሮድስን ጲላጦስን ብከምዚ ተራኺቦም ዝብል ጽሑፍ የለን ንዓመፃ እዮም ሓቢሮም ንሻራ እዮም ሓቢሮም ኣብ ምጥፋእ ጎይታ ሓደ ዓይነት ራእይ ስለ ዝነበሮም ሓደ ዓይነት ድልየት ስለ ዝነበሮም በዚ ተራኺቦም ቀደም ጲላጦስ ሄሮድስን ጽልእ ነይሮምሲ በታ መዓልቲ እቲኣ ተፋቐሩ ሰብ ሰናይ ክገብር ተተፋቐረ ሰብ ሰናይ ክገብር ተተላዘበ ጽቡቕ ነገር እዩ ሻራ ንኽትገብር ዓመፅ ንኽትገብር ክትእከብክን ካብዚ ዝኸፍእ መግደራ የልቦን ኢሉ ወንጌላዊ ቅዱስ ማቴዎስ ምዕራፍ 27 ቁጽሪ 10 እቶም ሊቃውንቲ ካህናትን ዓበይትን ነቶም እኩባት ህዝቢ ንበርባን ክልምንሉ ኢየሱስ ገና ክቐተል ሕራይ ኣበልዎ እዚ ሕጂ ብጸላም እዩ ወለድና ኣብ ባይቶ ዓዊሉ ዘይዛረብ ቅድሚ ባይቶ ብጸላም ዝኽደን ክሳብ ክንደይ ሳዕብየኑ ከቢድ ምዃኑ እዮም ዘጠንቅቑ እዩ ስለዚ ምሸት ዘይሮም ንበርባን ጽባሕ ንግሆ ልማድ ኣለዎ ዝገዛኢ ካብቶም እሱራት መን ክፈትሓልኩም ኢሉ ክሓተኩም እዩ ንስኹም ግን በርባን ጥራይ በሉ ንበርባን ፍትሓዮ ጥራይ በሉ ምክንያቱ እቲ ህዝቢ ክርስቶስ ይፈታሕ ከይብል እሞ ክርስቶስ ናፃ ከይወፅእ እዩ ናቶም ሽግር እዩ እቲ ውሳኔ ናይ ሰባት እዚ እቲ ፍርዲ ናይ ሰባት እዚ እዩ ማለት መራሕትና ዝብልዎም ቀረባ ኣምላኽ ዝብልዎም ኣብ ቤት መቅደስ ለይትን መዓልትን ዘገልግልዎም ሰባት ምሸት መፅኦም ኣግቦ ገዝኦም ከም ዝበሉ ክብልዎም ከለው ንሳቶም ጽቡቕ እዮም ዝምኽሩና ዘለው ንሱ እዩ ትቕኑዕ ኢሎም ዝሓስቡ እምበር ብሻራ እዮም ከምኡ ዝብሉና ዘለው ኢሎም ክሓስቡ ኣይኽእሉን ኣይከኣሉን ስለዚ ንጽባሒቱ እቲ ገዛኢ ንመን ክፈትሓልኩም ኢሉ ምስ ሓተቶም ብቐጥታ እንታይ እዮም ኢሎም ንበርባን ፍትሓዮ ንበርባን ፍትሓዮ ንኢየሱስ ከንታይ ክገብረልኩም ስቐሎ እዩ በርባን ግና ብምብዓድ ከተማን ብቐትለት ሰብን ተኣሲሩ ዝነበረ ኢሉ ወንጌላዊ ንኸምዚ ዝመሰለ ገበነኛ ነፃ ከውፅኡ ነቲ ንጹሃ ባህሪ ዝኾነ ምእንቲ ድሕነትና ካብ ሰማያ ሰማያት ዝወረደ ስቐሎ ኢሎም ጨርሑ እዩ ስለዚ ከዓ እዩ እቲ ቅዱስ ጽሑፍ ናይ ኣምልኾ ናይ መዋስእቲ ይስቀልዎ ወውኡ መላትሂሁ ጸፍኡ መልኣከ ህይወቶሙ መድሃኒቶሙ ጸልኡ እዩ ንኽስቀል ጨርሑ ጨደሩ ኢሉ ይስቀልዎ ወውኡ መላትሂሁ ጸፍኡ ገጹ ከዓ ጸፍዕዎ መልኣከ ህይወቶሙ መድሃኒቶም መልኣኽ ህይወቶምን መድሃኒቶምን ጸልኡ እዩ እግዚአብሔር ካብዚ ከምዚ ይሰውረና ሓሙሻይ ናይ ክፍኣት ጉርሒ ኣበሳ ብብዙሕ መገዲ ይፍጸም እዩ ብፍላይ ብጉርሒ ብክፍኣት ዝፍጸም ገበን ግን ሓጢያት ግን ኣምላኽ ሸለል ኢሉ ኣይርኢን ዓቕሚ ብምስኣን ክንጋገ ንኽእል ኢና ተገዲድና ክንጋገ ንኽእል ኢና ብዝተፈላለየ መገዲ ኣበሳ ክስራሕ ከኣል ብፍላይ ግን ብናይ ክፍኣት ጉርሒ ዝፍጸም ንክስቶ ደስ ከይብሎ ክስቶ ከይረብሕ እዚ ከይፍለጥ ኢልካ ዝግበር ጉርሒ እግዚአብሔር ብጣዕሚ እዩ ዝጽየፎ እዩ ኣብ ኢዮብ ምዕራፍ 5 ቁጽሪ 12-13 እዳወምሲ ብተንኮል ገለ ነገር ከየስልጣ ንተንኮል ጎራሓት ኮንቱ ዝገብሮ ንጠቢባን ብጉርሖም ይሕዞም ንምኽሪ ጠዋያት ከዓ ይዝርዝሮ እዩ ንጎራሓት ብጉርሖም ይሕዞም የእዳዎም ብተንኮል ገለ ነገር ከየስልጣስ ንምኽሪ ጠዋያት ይዝርዝሮ እዩ ኣብዚ ኩሉ ግዜ ብብዝሒ ዝጥቀስ ኣበሳ ናይ ዳዊት እዩ ኣብ እንዳ ኦርዮ ኣቦት ኦርዮ ዝፈጸሞ ገበን ካብቲ ንበርሳቤህ ሰይቲ ኦርዮ ምድፋሩ ጥራይ ከይኣክል ነቲ ዝደፈሮ ድፍረት ንኸይፍለጥ ነቲ ዝገበሮ ኣበሳ ንኸይግለጽ ካብ ዝብል ሓሳብ ንምድንጋር ኢሉ ብዝገበሮ ኦርዮ ወይ ኦርያ
نداويت تقيمو نداويت كم زملي سلو زبهال نجار يلني أتي أبكالاي ساميل عسرت حمشة قصر عسر نعرف عسرت حدا قصر عسرت حمشة تجلس وزلقن أبتاد بدأ بيخاء نوريا نمن صرت برتع وقعت ومه توقي من تخموسي عبد حريو تملسيلو صحافي داويد إذا سلز جبره إذا سلز بدله زبلوا المخنيات هاي نورن كم خبلونا يكاله كم حكي أتوم نقاتلو ونوريا زوزو زلو سباتون تاي مقتليو إلهم كحتو متقبئين جن كم خينو أوريا بسيف دك عمون كم مستفق تجيب جن إجزابيهر نقرحات بقرحهم يحزون سبد زي فلته سبد زي رأيه سب عمس عمخانو نفلته نسلطان كبل نجنزب كبل كم زعبسان تجبره إجزابيهر جن إجزابيهري سلزخ أيو أمثالي عسران سلستن قصري عسرتن حدن أبغى برتعيل نابقرات مبلت هاي تأتو نايك أدم دورة هاي تزبل أبغى حيالي كوفي لهم كله وأنا موجودهم كود علومي أوريا بزعبة هواتو الزارب بزعبة دمو بزعبة حلفتو كزارب زي كل موت تهونكوا زابير جن أملاخ هيوان إيه ناي أوريو تاريخ بعمسا سلز جبري جبن سلز قتل داوود تقتلون خيب بحال إجزابير لنبي لإخو تزتجبر عمسا كساب كندي مرير مخانو خجلس كله نداويد نزل عالم سيف كابيتك أيوسن هوري قدس باولوس عبد رومي 15 قصر بعده اتقول له صحفه نتمرتنا اي تصحفين معلتاوي زقل زلو نداويت موقاس ايكونن بيت داويت استعنقفو عنقفات كاين عنقف منتي نعنا نملبمي تزتصحفه نتمرتنا اي تصحيفو قدسات صحفات بمستوعلن تعقست بمقبارن دحنت من تنركب وكل ذات صحفه لتقساص زيانه تصحفه كما بتوكل مصاحفت وبتقست نركب تسفانه سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ስለዚህ ጎይታ ከጠንቀቅ ኮሎ አማቴዎስ 7:1-2 ብዝፈረድኩም ፍርድ ክፍረደኩም ብዝሰፈርኩም መስፈር ክስፈረልኩም ይሞ ከይፍረድኩም አይ ተፍረዱ ካብዛ ቃል ጎይታ መሰረት ምግባር ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ገላትያ 6:7 ሰብ ነቲ ዝዘርኦ ንዑ ከዓ ዓዝደ ይሞ ኣይትጠበሩ ኣምላኽ ዓይሾኒ ኣምላኽ አይعشني እግዚአብሔር ዘሰውሎ እምሮ ይሃበና ሎሚ ቅድስት ቤተ ክርስቲያንና በክብር ተዘክሮ 21 ሰነ ቅዳሴ ቤታ ኢሉ ኣብ ዓደና ኣብ ደብረ ሲና በክብር ክብ ዝበለ አገልግሎት እዩ ዝበዓል ልዕሊ 100 ዝኾነ አውቶቡሳት በጀካቲ በግሊ زورد ወይ بእግሪ ዝኸይድ ገዲፍካ ልዕሊ 100 ዝኾና አውቶቡሳት ይወርዳል እዚ ልዕሊ 100 ዝኸውን ዝወርድ ካበዩ ዝብገስ ካብ ሙሉእ ሃገር ተበጊሱ ናብ ዝበዓል እዚ ናብ ዝክቡር ቦታ ቅዱስ ቦታ ክንከይድ ኮለና ግን ከም ፈቃድ እግዚአብሔር ከምቲ ዝደለናዮ ኮይና ዶን ኸይድ ወይ ከምቲ ዝመስለና ድንኸይድ ካብቲ ታሪክ ተበጊስና መጀመርያቶም ተሰዓቱ ቅዱሳን ንደብረ ሲና ክረኽብዎ ከለው ብመሪሕነት መንፈስ ቅዱስ የመፅዮም ካብ ማእኸላይ ምብራቅ ካብ ዝተፈላለየ ዓዲ ከም ዝመፁ ቶም ተሰዓቱ ቅዱሳን ብመንፅር ደብረ ሲና ንሰሜን ወገን ኣግዓሮ ዝበሃል ኣብ ርሑቕ ቦታ ኣሎ ኣብኡ ኮይኖም ክሪእዎ ከለው እንተመፁ ናብቲ ደብረ ሲና ምስ በፅሑ ግን ትዝሪእዎ ኣምዲ ብርሃን ይኽወሎም ነበረ ስለዚ ክሪእዎት ኮይኖም ናብ ኣግዓሮ ተመሊሾም ኣብኡ ምስ መፁ ግን ተኣምደ ብርሃን ይርእይዎ እንደገና ናብቲ ቦታ ተመፁ ይስእንዎ ስለዚ ደብረ ሲና እቶም ዝረኣኹሞ ሪኢኹም ኣለኹም እቶም ዘይረኣኹሞ ግን እታ መቅደስን ቅድስትን ሓንቲ እምኒ እያ ማለት ኢትሰብ ዘይተንከፎ እምኒ ሓንቲ እምኒ ኮይና تا مقدس الله تا قدست خا كابتي
أقلقلت زقلقلو مؤمنان زقربلو خا قدستن بلا مالت نزيهم رخيبهم مالت سلازي أبسالساي جن مسيهم سلمات كوين مسعنو أبا زميكائيل نايلومي أمنا أرقاوي إزي آتاقن رياس أن حنا تريوا دلهم إيد أملاخ زي أكل تخفلي مقدسن قدستن زهلوا مسبالو أبا بنتليون أرقاوي بعدما نشتري كل خاص بس أتقاقل عبي خاننا كلهنا كنريو زي نخيل كلهنا كنبصحو زي كيل سأقاب صحيح كايلوم أرقاوي زبالوهم أبا بنتليون يوم سموهم جن زميكائيل يزبهالي سلازي أبز قدوش بوتا إذا كنت زيز أكل كسب كنجد كله أتتصحيح النازلو تاريخ انتهي تنايلوم مع أنت سنكسار أب جزية قدوس باسليوس أبتي بماز أولاد كم زي حج نخدون أبت قدوس بوتا بزو حساب مسكدة حنت خبتنا ديتات ما يسألوت مستحسبت انتهي كوينو كل أكلا لمسي كوينو ما يسألوت مستحسبت بلمس توقيعي سلازي قدوس باسليوس سب دقا يزري اكزابير جن وشتي يزري نحنا نفلطو نجر يلن اكزابير جن زفلطو نجر አለው እቲ እግዚአብሔር ዝፈልጦ ንሕና ይንፈልጦኒና ስለምንታይ እግዚአብሔር ከም ዝገይሩ አይንፈልጥኒና ግን ንስኽን እግዚአብሔርን ትፈልጥዎ ነገር ተሎስ ከተዛረብ ኢሎም ሓቲቶም እቶም ናይ እግዚአብሔር ሰባት ካብ እግዚአብሔር ምልክት ከይረኸቡ ናይ ገዛ ርእሶም ውሳኔ አይወስኑን بلمسي سلازتهرمت اسخا حاتياتنيا ايخا ايبلوان ግን እንታይ የሚሎማ እግዚአብሔር ይዛረባል ለሞ ገለ ነገር ከተዛረብ ይለው እንታይ አትብሎም ንሳ አነ ንሓብተይ ቀኒ የላይ ንሓብተይ ኣብ ሓዳራ ቀኒ የላ ስለዚ ንሓብተይ መድሃኒት ገይረ ቀቲለ ሰብኣይ ሓብተይ ወሪሰ ይነብር ኣለሁ ወለድና እንታይ እዮም ዝብሉ ዘይተ ነግረንበር زيت جبرة يلبون. سلازي نحبتات قن الله أب حبتات قنّي أب حدار نحبتات قنّي نحبتا خمس قبل على حبتا خمس عينة وثانية توسنية إلو زحسب ولا حد سبيل. هناتو how يحبت أحبتها. إخبار زستوعلو أمره هبنا. كدس بيت كريستيان نزلت الصحيفة زلخ أنتاي. إخبار أبكر من إخبار زحبة نجار سلازيل. ولا كابسب تحبينا أنت سرحنا يو ولا نسب أتاليلنا دانا غيرنا كن حبو أنت دلنا صعبيوني إزجد. سلازي كدوس باسليوس نبيت أملاك كنمسخ لنا تنسيحنا كنمسخ نبيت أملاك كنمسخ لنا كم فقد أملاك كنمسخ نبيت أملاك كنمسخ لنا سرير حتيات دلينا كنمسخ نبيت أملاك كنمسخ لنا بركات دلينا كنمسخ نبيت أملاك كنمسخ لنا بحقن بقنعنان كنمسخ مأنتي زابير زغلو صايمو كابزخ نمهاري قبا نايلوم اتنايلومي مصحف سنكسارنا نزي أقميت وزل كمتي أمكبب معرف حموشة زقبروا عيفلتني يمومو نبيت إخبار كتير كل خاطة تنكر أجرها حلوي كم مسوات رسيان كم مسوات عمستسي مسمع يقلب سلقالات إخبار زتمسجنا يكون سلازي هواري قدس باولوس أب إبراهيم معرف 4 قصري 10 كم جت صحيف له الأملاك هياون مسلتني أمو كابكلت زعفو سيف زبلحيو نفسن منفسن مفلاليو أكلاتنا نقعون كساع زفلال زستم أم حلال حساب اللبن كأزفردي سلازي اتتصبينا نزلو نجر كجلس كله كسر 10 اتتصبصابنه بوخا أبكر ما عينه كله جهز بلن قنعنين بر أبكر ميو زحبا مستير يلن اتنحنا صبصاب نهبو اتنحنا صبصاب كنهبو تدالينا زلنا حجدي صباح دي دحر صباح دحر دقيق دي دحر ساعات أبكر ميو جهز بلنبر أبكر ميو زخول فطور يلن سلازي اتتصبصاب نهبو خا أبكر مي عينه كله جهز بلن قنعنين بر أبكر ميو زحبا مستير يلبو سلازي نزينا صبصاب كنل كلنا نزينا صبصاب كنهب سبات دقنا يمزري سبات كدانا يمزري سبات متمتميانا يمزري سبات أودا دقاقلاتنا يمزري سبات
أقطعتما سبكتنا يمزري أبكر مكزابير كم أيكون أبكر مكزابير كمو أيكون أم حلال حساب زفردي نفسن منفسن مفلاليو أكلاتن كأز فلالي كساب زفلالي زستميلو سلازي إتن إحنا صاب نهبو أبكر ميو أبكر ما عينو جهز بلن قنو عنيمبر أبكر ميو زحبا مستير يلا زخبركم حزب إكزابير أتي يرأيو لي سمعو لي قريفنا سب ببهريو دقا إزري سب ببهريو عقمو السيو سبعو تفترو دقا إزري سب السا قلس يريي وإكزابير السا لبا يريي سلازي كل جزي حسابكم السهولو إذا حساب زي نخبر أملاح إذا حساب زي أو كن إكزابير كبول إذا حسبو زلوخو مسكال إكزابير يسمى معد إذا حسبو زلوخو حساب وسعيتو نبرخات خوندي كل جزي نفسنا كنري نفسنا بقال إكزابير كنري لنفسنا أبقال إكزابير يأتنا بقال إكزابير مسرت كنريامو نتسبق أصنعنا نحزو نتزي سبق كأه بنسحق قراريتنا خنقحفو فقاد أملاخي إذا الزاربو زلوخو زرباس نبرخات خوندي نخستو دس كيبلا نخستو دس كيبلو كم عينه نبلولو بخال منفس تدريخنا نزاربو زربا وحد هيكونن الأملاخ جن أب إفيسون معرف 4 قصر 10 شعاتن تايل زلو يقدر قصر 10 شعاتن اتني سمعتو نبرخات زخون اتني سمعتو نبرخات زخون ككم زدليو خا هن زخيل سناي زربا دا تزاربنبر زي تقم زرباس كاب افكم ايسا قدم حميت مسكلته مسلسته مزفتوخات مزفتوم بون الناس تخا زغبر حميت زغبر صرفي لوم جن لومي أماس مديا علم ملو اندار آياتك سبات كتصارف كتوعل كابز زخف مرقم يلا زابير زستوعل أمري هابرنا اتني سمعتو نبرخات زخون ككم زدليو خا هنز زخل سناي زربادا تزاربنبر زيت أكم زرباس كاب أفكم أيسا كمي اتنحنا صبصاب نهبو أبكر ما عينو جهز بلن قلو عنينبر أبكر ميو زحبا فطور يلا بفلتاتو بمعارقو بتبابو بمنفساوي هوتو أبكر مكزابير زحبا نجر يلا سلقالاتو بزابير استمسجنه يكون سلازي وساني إكزابير انتايو وساني سبات كنتاي نحنا مجدنا نحاسبو نحنا نخدو مجدي مس حساب إكزابير نخوها هادي مخنياتو إكزابير انتايلو حساباتي كاب حساباتكم مجدتاتي كاب مجدتاتكم فلي كم تسمعي كاب مدرز العلم كزرحق كمي سلازي إذا بالزلو إكزابير حسابات إكزابير مس حساباتنا أي سما معني لنا تسفاه نقرر زي كونس نحسابنا مس حسابات إكزابير كنوها هدو مخنياتو تومنا إكزابير سبات نحنا جنا حسابات كريستوس علنا مسبلا هوري قدس باولس إتا أب كريستوس نبر حساب أبا خموني هالو إتا أب كريستوس نبر حساب أبا خموني هالو أفليبي معرف كل تقصر حمشة إلو حسابات نامس حسابات إكزابير كنوها هدو إتن أبكر من إكزابير نحتى تلن أبكر مسب نحتى تلن إن حسب حساب إن زاربو زربا إن جبرو جبري إن نبرو نبرا زين إنتن من النت نايسب زبهالاي إذن من النت زين أبكر مسب نريانن أبكر ما أملاخ نقربانن ببيننين زابير زستوعل أمره هبرنا سلازي سبات عقمنا زي سلازي خونه بزتفعل عليه مخنيات بزي زرعنا يون نتبتاتن كالول بزح زي رأنايون أو الثانينا نسقمولو نزي توسنو الثاني حاكري أيكونن أمل لاي نسقمولو كم فقاد إكزابير ديو أنصار فقاد إكزابير إن الليلو قليل سلازي كونه قويتاون نعو خبلي كابتوم كدان أباقي تخدينهم زموز وتخلو تتأمكاقو خبلنا خلو بزح نجار مد نجار سلاز الرحل سلازي قويتا ندخل خمس زلوا سلاز فلت انت تخالهم سي نتم حرياتك وانا مسحات عبيت تأمرت انت أمراتن كجبريهم كنستوعل له انت تخالهم اي كالهم نمبر انت تخالهم نتم حرياته نتارا سبات نتارا قلقلت زي كنا نتم حريات أملاخ نمسحاتون عبيت تأمرت انت أمراتن كجبريهم كابتم كدانا باقي اعتخدينهم زموز وتخلو تتهنكاقو
እግዚአብሔር ዘስተውዕሉ እምሮ ይሃበና ንባዕልህና ኣብቲ ጉዕዞ ናይ ተኹላነት ከይንህሉ ኣብቲ ጉዕዞ ናይ መስሓትን ናይ ኣታለልትን ከይንህሉ ምክንያቱ ብዙሕ ግዜ ነብስና ስለ ንርስዕ ናብ ማዕዶ ስለ ንጥምት ኣብ ማዕዶ ዘሎ ጉዳያት ኣብ ማዕዶ ዘሎ ተኹላነት ኣብ ማዕዶ ዘሎ ዓመፃ እምበር እግዚአብሔር ረዲእና ብሕሊና እግዚአብሔር ንውሽጥና ክንርኢ እንድሕር ዘይክኢልና ንውሽጥና ከነለሊ ዘሎ ኩነታት ቀሊል ነገር ኣይኮነን እሞ እግዚአብሔር ነዚ ግዜ ዝሃበና ክብሪ ምስጋና ይብፅሐዮ ንሕና እንተለና እግዚአብሔር ከ እንተፈቀዶ ኣርእስተና ፍርድታት እግዚአብሔር ሓቂ እዩ ብዘለዎም ጽድቂ ካብ ዝብል መዝሙር ዳዊት 19 ቁፅሪ 9-8 ኢና ዘለና ናይ እግዚአብሔር ፍርዲ ናይ እግዚአብሔር ውሳኔ ኣብ ኣመንቲ ኣብ ዝኣምኑ ኣብ ሕያወት ኣብ ክፉኣት ከመዩ እግዚአብሔር ዝፈርድ ከሎ ከመይ ዝፈርድ ከመይ እግዚአብሔር ፍርዲ እግዚአብሔር ሓቂ ዝኸውን ከመይ ፍርዲ እግዚአብሔር ጽድቂ ዝኸውን ቃል እግዚአብሔር ክብዛዕባ እዚ እንታይ ይብል ኣብ ዝመጽእ ግዜ ንሕና እንተለና ኣምላኽ ከ እንተፈቀዶ ክንርኢ ኢና እግዚአብሔር ውሳኔታት እግዚአብሔር ሓቂ ዘይኮነሉ ምክንያት ካብቲ ብዙሕ ብሒደት ኣብ ዝሓለፈ ጉባኤና ናይ ሎምን 10 ዝኸውን ነጥብታት ርኢና እዚ ጥራይ ግን ኣይኮነን ከም ኣብነት ዘለዓልናዮ ብዙሕ ነገር ሓቂ ንኸይንውስን ንዝተወሰነ ውሳኔ ሓቂ ድዩ ኣይኮነን ንኸይነለሊ ብዙሕ ውዲታት ስለ ዝግበር ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ውዲት ሰይጣን ኣይንስሕቶን ኢና እሞ ከይብለፀልና እዮም ሰነዳት ስለ ዘቕረቡ ጭብጥታት ስለ ዝቐረበ ኪንኡ ዝሓልፍ ብመንፈሳዊ ዓይኒ ብመንፈሳዊ ህይወት ክንሪኦ ስለ እንተዘይክኢልና ዓለም ሎሚ ብጥበባ ዝተፈላለየ ክእምን ዝኽእል ከስድዕ ዝኽእል ሰነዳት ንኸተዳሉ ሰነዳት ፖስት ንኸገብር ሎሚ እቲ ዝቐለለ እሞ ፍቓድ እግዚአብሔር እንታይ በለ እግዚአብሔር ከንታይ ተዛረበ በሉ ከም ዝብለና ውሳኔ እግዚአብሔር ክንርኢ እግዚአብሔር ይደግፈና ጽኒልኩም ስለ ሰማዕኹሞ ነቲ መልእኽቲ ቅድስት ቤተክርስቲያን ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚአብሔር ይስማዕኩም ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጸጋ ጌታናን መድኃኒትናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ ኣምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ጽርሐ ጽዮን ኣብ ልዕሊ ቅዱሳን ኣቦታትና ሐዋርያት ከም ዝወረደ ሕጂ እውን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ዕፅፍን ድርብን ኮይኑ ይረድ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዝመጽእ ግዜ ናይ በረኸት ግዜ ይግበረልና